بلوچستان کے شہر پنجگور سے ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندے فرید عمر کی رپورٹ کے مطابق، پنجگور کے علاقے تحصیل پروم میں گورنمنٹ گرلز مڈل اسکول شاہ مراد بازار کلیری میں سہولیات کا فقدان ہے۔ پورے مڈل اسکول میں صرف دو ٹیچرز ہیں، بلڈنگ خستہ حال ہے، کلاس رومز میں نہ کھڑکیاں ہیں اور نہ ہی دروازے۔ اسکول تمام سہولیات سے محروم ہے۔ اسکول میں عدم سہولیات کے باعث طالبات کی تعلیم متاثر ہو رہی ہے۔ طالبات نے حکومت بلوچستان سے مطالبہ کرتے ہوئے کہا کہ باجی یکی، مارا دگہ باجی نی، دا باجی مچی نیایا نوانینا۔ زنا نوانا، مئے دل سوچی پہ وانگا، مارا وت نوانینا۔ مارا نیک وردی ہا، نیک مارا کتابی ہا، نیک شہمی اسکولی ہستی، نیک دپے دپا، نیک دروازگ دپا، نیک لیٹرین ہا۔ ادا چار دیوالی ہستی، نیک لیٹرین ہستی، نیک سہولت ہستی۔ کہ مئے گونڈل چو بزگ، مارا نیک باجی ہا، یک سالی یک باجی بوتن، یکی دیگر یک دو ہا۔ ہچ طالب باز، بلے باجی دو، اے وڑ وانگ نہ بیت۔ یک باجی، دو باجی کو کجا گوین کہ طالب وانینگ بی؟ آ یک سالے تھا یک کتابی نہ ہلی نی، باجی ہم یکی نی۔ اے وڑ کنم مئے زندگی برباد ایں، گڑا ما چون، مر باجی ہچ چیزی نیستیں۔ مارا کتابی ہستی نیک، مارا چار دیوالی نیک، آپے ہچی نی، طالب باز آں، مارا ہچ چیزی نیست۔ قومی مڈل اسکول شاہ مراد بازار کلیری، ادا نہ کہ ٹیچرے ہستی، نہ کہ باجی، ہچی وغیرہ ہچی نیست میگا۔ ادا نہ کہ وردی ہست چکانا، نہ کتاب، نہ ہچی، دروازگ مان نی، اسکول آرا کھڑکی مان نی، یا کہ ادا چوکیداری ہا، نہ کہ آپ سہولت ہا، نہ کہ چار دیواری ہست۔ ادا ہچی نی، ادا باجی نیایا، حاضری نہ دیا۔ مئے چک کسان ء، وانگ ء ٹیم پیش ہمشی، بلے باجی نیاینت ء نوانیناں۔ ہما گوں نشتگاں بلے تنخواہ چست کنگ ء آیاں، وتی چکاں کوئٹہ و کراچی ء وانینگ ء آیاں، وتی چکاں براں وانیناں، ہما گوں چمد ء تنخواہ چست کناں۔ مئے چکانی زندگی ہراب ایں۔ شما رو وتی چکاں آنگو وانینیت، مئے چکانی زندگی دا ہراب ایں، شمئے چک ہم کامیاب نہ باں۔